يجربها انقسم طور السين والطور وكتاب مستور في رك منشور والبحر والسقف المرفوع والبحر المسجور تبني الدادا رب الواقع عذاب تو آنے والا ہے ان پہاڑوں کو یمن پہاڑ سور قسم تو چین ہون یا رسول اللہ یت زمین زلزل انن وال چرب العالمین یت آسمان شباب داون وال چرب العالمین یمن تارکن بے نور کرن وال چرب العالمین یا رسول اللہ ما لہو نندا اس کو ٹالنے والا ہاں مومنو ہوگی ایک جماعت فما من اوتی کتابہ بیمینہ جماعت آقاسی ان دچن والا سن سورہ واقع پریو سورہ حاقع پریو یا بدل جائن پریو آشا جماعت ان دچن والا سن یا رسول اللہ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا مرشدنا هدينا محمدًا عبده ورسوله أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إن عذاب ربك لواقع ما له من دافع وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم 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 من تعلم القرآن وعلمه وقال عليه الصلاة والسلام اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا
اللهم انك عفو تحب العفو فاعف عنا اللهم انك عفو تحب العفو فاعف عنا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا اللهم اني اسالك درجات الاولى من الجنه ونعوذ بك من النار اللهم يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم اولادنا وارحم المسلمين في كل مقام ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه اجمعين آمين يا رب العالمين محمد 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 بيشك كما قال الله محمد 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 بيشك كما قال الله صبح کیا چتوں دے جمال اللہ چتم کائنات بہار اللہ صبح کیا چتوں دے جمال اللہ چھتم کائنات بہار اللہ محمد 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 چبیشک کما قال اللہ چتم کائنات بہار ہر دسوتے چتم شوب ونیتی بلال اللہ چتم کائنات بہار ہر دسوتے چتم شوب ونیتی گلال اللہ رٹن یدی ساچوک سرات طریقت چھکیا تل تیز وات محال اللہ اللہ محمد چبے شک صلی اللہ علیہ وسلم سری تعریف اللہ رب العالمین از بے شمار درود سلام برذات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین سن حمد و ثنا تو درود سلام پت پر اس قرآن مجید ایک مشہور سورہ مبارک آیت مبارکہ مشہور یم لحاظ قرآن مجید سوری مشہور قرآن مجید سوری مؤدب قرآن مجید سوری مقرب قرآن مجید سوری سان دل قرار قرآن مجید سوری سان چشمن شہجار قرآن مجید سوری ہدایت وقت قرآن مجید کلام اللہ یعنی اللہ رب العالمین سن کلام اچھی پست یقین اچھے امے ایمان ایک دعویٰ دار اس قرآن مجید اس متعلق اعتقاد اچھ حجمت امام
اهل السنه والجماعه امام محمد بن حنبل رحمه الله مش قران اس متعلق يلتمن وقت البادشاہ وقت جو حکمران او سٹا تکلیف دے کہ ہے چون قران مجید چو مخلوق قران مجید چھن اللہ رب العالمین سن کلام امام محمد بن حنبل علیہ رحمہ و رحمت واسعہ تمو رٹ تکلیف تمو رٹ جیل تمو گئے تم گئے پابند سلات تم سمجھے بندشن گرفتار تم شبد مصیبت گرفتار تمو کر سورے برداشت مگر دبکنا قرآن مجید چھن مخلوق بلکہ چھ قرآن مجید اللہ رب العالمین سن علا اس تجی ہوئے پاس ہوا کلام اللہ قرآن مجید چھ کلام نزلو مچ کرنے عرش مجید کس آب سن طرف درخت مجی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما زندگی مبارک سی کے لمحات آسد یہ کس انسان اس یاد چھ روزن تتھے پاٹ قرآن مجید کن سورہ مبارکن سور یا کن آئے مبارکن سور بہترین لمحات کے گزور بھی سیرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم کی وجہ تم آیات بینا تم قرآن مجید سور سیرت نگارو مشہور تو معروف کے ابن اندر چھ سورۃ الطور سو سورہ مبارک یت متعلق جبیر بن معتم رضی اللہ تعالی عنہ بیان کرن مفہومن گو یہ کہ یہ قرآن مجید یم سات نازل سب ہروئے چھ پہاڑی پیٹ یل جبریل آون اقرا ما انا بقار اقرا ما انا بقاری اقرا ما انا بقاری اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا بارد بسم ربک الذی خلق تئی چوانن بزانن پرن مگر تئی پرو تم سن ناو یم سوری کائنات تکلیف کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقرا پرک ام پت آئی یار بوزنی قرآن بڑ بوز قرآن خدیجت القبرہ پتا یہ قرآن سماعت کرنے ابو بکر صدیق پتا یہ قرآن تلاوت کرنے علی ابن ابی طالب پتا یہ قرآن ماننے حذیفہ رضی اللہ زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اکاکاو سماعت لوگ قرآن بوز لوگ قرآن ازدہان درمچان جناب محمد رسول اللہ دعا دعا گزلو جبیر بن موتم کرن بیان دبن کائنات کم آسمان وش دوت یم زمین وش دوت تم مسجد وش سدوت یم دو کری تلاوت گئی مسجد نبوی سندر کرن یم دو ام قرآن مجید اوکری تلاوت صحابہ بول ازدان درمشان جناب رسول اللہ دبن پتی اشار نماز پرن اوکری یہ سور بول سو سطور و کتاب مستور فی رق منشور والبیت المامور شام جوس نماز مغرب جوس نماز ان پت پرنوئی نکہ نماز چوئنت مین کرن مالک سے یارت چوئنت مین دل قرارت سید المرسلین جناب محمد رسول اللہ یاد رودا کس نماز اس آخری نماز نبی علیہ السلام آخری جماعت نماز نہ آخری نماز یعنی یمت امامت کا رسول کریم علیہ السلام کس نماز
ٲخری نٮ۪ماز. اَمہِ پَتہٕ گُزرے کیٚنٛہہ دۄہ. پَتہٕ کوٚت گٔے؟ پَتہٕ گٔے توٚتُے یَتھ رۄبَن اوس دوٚپُن کُلُو نَفسٍ ضٲیِقَةُ الموت. دُنیاہَس منٛز یِنہٕ والیو تۄہہِ نبی چھِوا، تۄہہِ ؤلی چھِوا، تۄہہِ بُزرگ چھِوا، تۄہہِ عام اِنسان چھِوا، مگر دُعا واتہِ کُلُو نَفسٍ ضٲیِقَةُ الموت. وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. يعني يا رسول الله صلى الله عليه وسلم كرو على حال برتم متن نفس چموت سد ملاقات کرن يا رسول الله. يعني زوتي مرغس پانس پانس کیا لاری نا دانس مے. فاطمہ اوس مول سید المرسلین مگر أمس نیرن کوٚر جدا ابا جان تہٕ فاطمہ تہٕ زہرا. سید عائشہ سید امنا عائشہ صدیقہ اوس خاندار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر أمۍ موت نبہ کوٚر جدا سید عائشہ صدیقہ اوس محمد الرسول اللہ. زومردے موزودے مرغس پانس پانس کیاہ لاری نا دانس مے. سن یل کرن کپن ہست سران دہ بات وچھن مہمانس مے. بس اب کیا رہے گا؟ ژےٚ آسہِ وۄنۍ سۭتۍ اگر ژٕ روزان قدردان اوس، اگر ژٕ قۄرانہِ مجیٖدَس قدردان اوس، اگر ژٕ اللہ رب العالمین سٕنٛدِس توحیٖدُک علم بردار اوس، اگر ژٕ محمد عربی علیہ الصلوۃ والسلام سٕنٛدٮ۪ن سُنتَن ہُنٛد دِل داد اوس، اگر ژٕ قیام اللیل، اگر ژٕ شبِ قدرِ اوٚن ژھانڈن وول قدردان اوس، نتہٕ دوٚپ بہٕ ہے باورٕ گٔمٕتۍ پنٛداہ شُراہ شب کرن ہے أمۍ تہِ چھِ اکُے کران کر وۄنۍ کرو سُے. حالانکہِ اکھ کرن وول تہِ ما ژھٕنون أسۍ دربہٕ در، دَپو ہے یہِ چھُیی نہٕ مُسلمان ہاشا وقت کَنہٕ رٔٹِتھ. وَنو نہٕ أکِس کرن وٲلِس تہِ ژٕ کیٛاہ چھُکھ نہٕ مُسلمان، مگر قدردان گوٚو سُے یُس دَپہِ پانٛژوے شب کرٕ بہٕ ضروٗر لَبہٕ بہٕ اِنشاء اللہ شبِ قدر. یہِ گٔے قدر گٔے. وۄنۍ کیاہ آسہِ؟ اہن یی آسہِ سۭتۍ، نَتہٕ چھُے گُمنٛڈ اولاد چھُم، مکانہٕ چھُم، گاڈٕ چھَم. سن ییٚلہِ کَرِ کَفن مہمانس مے. اللہ اکبر اللہ اکبر. ابھی ایک گھنٹہ پہلے آپ کسی کا باپ تھا. اللہ اکبر اللہ اکبر. ایک گھنٹہ پہلے کسی کا بیٹا تھا. اللہ اکبر اللہ اکبر. ایک لمحہ پہلے آپ کسی کے شوہر تھے، آپ کسی کے بھائی تھے، آپ کسی کے ماموں تھے، آپ کسی کے پھوپھے تھے، مگر ایک گھنٹہ ہو گیا ملک الموت نے آپ کو پکڑا. اب آپ مہمان بن گئے. وۄنۍ یِوان اولاد دپن مےٚ ہوے تو پنٕنِس پٔژھِن روے. وۄنۍ یِوان نیٚچوٗ دپان بہٕ وٕچھ بوروے. وۄنۍ یِوان بوے دپان بہٕ وٕچھ بُتھ کیازِ مہمانس چھُ نیرُن. سن ییٚلہِ کرن کپنس تہٕ سانس دہ بٲژ وٕچھن مے مانس مے. ترٲوِتھ یِن ترٲیتی نہ اند مادان لُکھ گژھن پانس پانس مے. بوٗز مسلمانو یِہوے پیغام چھُ سورے سورے کِس گۄڈے کِس رُکوس دِوان رب العالمین. یِہوے پیغام چھُ. انشاء اللہ أسۍ کرو اختتام یتھ پٮ۪ٹھ. انشاء اللہ یہِ پیغام ییٚمہِ ساتہٕ بیٚیہِ آسہِ انشاء اللہ تَمہِ ساتہٕ وَنو أسۍ اِنشاء اللہ اَمیُک. مگر مانے وَنو چھُ وَ توٗرِ وَ پانٛژَن چیٖزَن ہُنٛد قسم آو رب العالمین. دَپان وَ توٗر مےٚ چھُ توٗرِ سیٖنا
میں جو تورے سے نو قسم یا رسول اللہ و کتاب مستور بے چم کھل ورکن یل ورکن ونج کتاب یعنی نام اعمال اس تو لکھن چیون تب قسم یا رسول اللہ و کتاب مستور فی رق منشور والبیت المامور بے چم تب بیت المامور قسم اس آسمان اس پر فرشتن کیا بچو اس فرشتن کیا بلچو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے وسط فی المرفو بے تھج آسمان کی چھت قسم یا رسول اللہ والبحر المسجور بے دزن والن دریاون قسم یا رسول اللہ چرو باون قسم تور سینو و تور و کتاب مستور فیرق منشور والبحر والسقف المرفوع والبحر المسجور اپنی دادا پر رب کا لواقع عذاب تو آنے والا ہے ان پہاڑوں کو یمن پہاڑن سور قسم تو چین ہول یا رسول اللہ یت زمین زلزل انن وال چرب العالمین یت آسمان شباب داون وال چرب العالمین یمن تارکن بے نور کرن وال چرب العالمین یا رسول اللہ ما لہو نندا اس کو ٹالنے والا ہاں مومنو ہوگی ایک جماعت فما من اوتی کتابہ بیمینہ جماعت آقاس ان دچن والا سن سورہ واقع پریو سورہ حاقع پریو یا بدل جائن پریو آشار جماعت ان دچن والا سن یا رسول اللہ من اس پرت سات روح اللہ رب العالمین کرم استم عذاب نش روح رب دین استم عذاب نش نجات امی مشکل نش نجات قبرین شر نش نجات قبرین مشکلات نش نجات مصیبتوں نش نجات رب از کر سان اندر من دا جن اندری شبا اے عرش جاگ یہ سیام جو اکری لمحاتن کن روڑے اکری لمحاتو پتیل جمار روزو اسیچ بد نصیب سم کرت بد نصیبن کھولیت رباز کر سانن اندری من داجن اندری شبا نبری من بیمارن کر نبری شبا سوئی ویدن کر شبا ربا یم کوڑی ووری ویل من سکتی ربا جم کرو کھابا عرشی کیا آخ اختیار چو نزدیق یت اندر شمی آخ ہم شیر اے ربا یت مشکل اس من چیسا ربا سٹا امید سان حالانکہ پنن آئی سا ہش کرن سٹا خدمت ہیر بابا سٹا خدمت اب نہ تو چن تم لگا وہ بہ بابا الگ مگر کیاز بہ ہم یہ مول تو موج چھ نیت کیا ام پتہ تم سخ ازمائش ای دب رب العالمین نصر با سکور کرن ور بسم اللہ آباد ستاون پن خاندار سید آباد تم سنا اولادن کرو چھ باز سان کور کرو آباد سوین ببر کرو آباد رب اندر من داجن کر اندری شبا نبر من بیمارن کر نبری شبا لالا بیمارن شبا رب حضر بیمارن شبا اے عرشی کیاگ یا جماعت از دراز تا اعلیٰ خدمت کرنوال سوان بزرگ عبد الرحمن چوات دور بزرگ باقی چھ بوئی چھ جگر چھ کرہن مان چھ اولاد چھ اے عرشی کیاگ یہ مجلس نیرن برو کر سوان سوری حاجت روا یہ مجلس برو کر سوان مشکل آسان رب استاو نصیب سوز کو سر ترے عرشی کیاگو حل ار اس ہوٹ چھ ساڑن دریش التش التش کرن دریش مگر چمون افتیار چھ پرارن یتھے پوٹ کرن دریش حشر مز افتیار چھو دریش حوزی کوثر تے سانن مالن ماجن سات سانن اقاربن سات سانن دوستن سات رب العالمین مہدین احمد سات شوکت احمد شاہ سات پروفیسر محمد رمضان سات یا جماعت اس خدمت کرن والن سات آج یم خدمت کرن رب تمن سات یہ مسجد آباد کرن والن سات یہ خطبہ پڑھن والن سات یہ امامت کرن والن سات
انسان یہ حلق چلاون وال انسان یہ طلاق قرآن و سنت دعوت فراون وال انسان لبا میں پن استاد سے یہ میں شب عربی پرنو ماشاءاللہ وہ کین درہبری کر رہنمائی کر اگر چیم عظیم استاد چھ اب میں دوست والے میں جو آز ایک جائے بزرگن نش گس اللہ رب العالمین کرن ام سن حاجت تے روا ام سن مشکل تے آسان اثر نہیں تھوین بالاقور بالآخر جنت الفردوس الاعلی حسن در جائے ہمسائی تھوین با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.